ہمے پیما دگی باز بوا۔ رکوع سجدہ اشارہ پکا، تحیات اشارہ پکا۔ وضوی تازہ کرت، تحیت الوضو بوا، ادرا جائزیں خبرہ۔ یومئ برأسه قبل أي وجه توجه، کجام گورے کہ دیم بوت پرواہ نیست۔ اول دیم قبلہ یات، بل راہ پہ راستہ گیشت، پرواہ نیست۔ نماز نہ پرشت۔ ہاں، یک چیزے ہست۔ ولم يكن رسول الله صلى الله عليه وسلم يصنع ذلك في الصلاة المكتوبة۔ فرضیں نمازانی رکعتانا اللہ رسول صلی اللہ علیہ وسلم اے پیم نہ وانتا۔ گڑا آئی واسطہ اللہ رسول تشریف فرما بوتا، چہ وتی اولاک جہل و پدا فرضانے وانتا و دیما شتا۔ جابر بن عبداللہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم خاصیں خادم و ہمراہ و رضی اللہ عنہ اصحاب کئی شان مردم مبارکہ۔ ہر یکی چہ دومی باج با۔ بری گوشتاری ایگی، بل نہ اے نہ آ دیمائے۔ بلے حقیقت بچارے تمام دیمایا۔ پشتا کس نیست۔ ان النبي صلى الله عليه وسلم كان يصلي على راحلته نحو المشرق، فإذا أراد أن يصلي المكتوبة نزل فاستقبل القبلة۔ ادا ہما خبر گیشت کہ اللہ، جابر بن عبداللہ رضی اللہ عنہما فرمانے کہ پت چک دوئیں صحابی کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی وقتی کہ سفر تہا یا تو وتی سواریا سوارات، وتی مہریا یا وتی اسپا، يصلي على راحلته نحو المشرق، نماز وانگا ات کہ رخ مبارک و توجہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم رودرہت گورا ات۔ بلے وقتی کہ اراد ان يصلي المكتوبة نزل، وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرضیں نماز وانگے وقت و فرصت و نیت کہ بوتیں، گڑا چہ وتی سواریا زمین تشریف فرما۔ و پدا زمین کہ بیاہتیں تشریف فرما بوتیں، گڑا فاستقبل القبلة، گڑا اللہ رسول صلی اللہ علیہ وسلم وتی چہرہ مبارک، وتی رخ قبلہ گورا گرد۔